هذا العلم يمثل الإسلام فقط. مكانته ظل تصور، لحظة. ماكو اقامه ولا ما تحصل اقامه ولا تموت. هذا خامنائي كبيركم، كبير المجرمين، خامنائي كبير المجرمين. هذا يشرفكم شرف خلصوه. نعم، جيب بعد، اكو صور بعد، في سميرين، في سميرين. هذا مقتدى الصدر الميليشياوي سطل. الملطخة يده بدماء العراقيين، والذي اقتحم سفارة السويد اليوم وتم إضرام النار بها فقط لأنهم همج، فقط لأنهم لا يعرفون معنى حرية التعبير. هذا مقتدى الصدر، هذا الميليشياوي. ولكن انت وين مشكلتك؟ ويا القران ويا ذول الناس، وين انت المشكله؟ وين؟ قريب ان شاء الله تخبر من القاهره. بس ما جاي اسمع عوا.